ناظرين السلام عليڪم عيد مبارڪون لک لک واڌايون ڀلاريون گهڙيون گذري ويون ۽ يقينن انهن ڀلارين گهڙين جي صدقي الله پاڪ کان دعاگو آهيون ته رب العالمين هر ڪنهن جي لاء خوشين جا ڏينهن آڻي ۽ ڏک دور ڪري يقينن ڀلارو مهينو رمضان المبارڪ به گذري ويو عيد جون واڌايون اوهان کي عيد سان گڏوگڏ مائٽن مٽن سان ملڻ جلڻ جيڪو عام روزمره جي زندگي ۾ هو هاڻوڪين حالتن ۾ توڙي جو اهو نه ٿي سگهيو آهي پر پوء به هنن خوشي جي ڏهاڙن ۾ پنهنجي مائٽن مٽن دوستن عزيزن يارن کي وسارڻو ناهي اهي مسڪين نادار مفلس جيڪي محتاج آهن هن عيد ۾ انهن کي به ضرور ياد ڪرڻو آهي ته يقينن هي عيد جون خوشيون هلن پيون اسان به اوهان سان ان عيد جي خوشين ۾ شريڪ آهيون. اڄ چاهيوسين پئي ته هن ڪرونا وبا جي ڪري ماڻهو مختلف ڊپريشن جو شڪار آهن، پريشاني جو شڪار آهن ۽ ان سڄي مرحلي کي اسان جي سگهڙن شاعرن پنهنجي شاعري ۾ ڪيئن سموهيو آهي، چاهيوسين پئي ته هي عيد تي لاڪ ڊائون ڪرونا مشاعرو ڪرائي سگهڙن کان انهن جي اندر جو آواز جيڪو آهي لفظن جي صورت ۾ بيتن جي صورت ۾ شعرن جي صورت ۾ اهو اوهان کي ٻڌرايون. يقينن اسان به دعاگو آهيون پنهنجي سنڌڙي جي لئه پوري پاڪستان عالم دنيا جي لئه ته رب العالمين عالم دنيا ۾ امن جو مرڪز جيڪو اسان جو امن آهي اسان جو اهو امن اسان کي واپس ٿي ملي ۽ هن گهڙين ۾ اسان پنهنجون خوشين سان محبتن سان هي گهڙيون گهاري سگهون ته ناظرين اڄ اسان جي هن عيد ڪرونا مشاعري ۾ جيڪي اسان جا سگهڙ آهن مهمان آهن انهن جي سڃاڻپ تعارف اوهان کي ڪرائيندو هلان اوهان جو ڄاتل سڃاتل ۽ سنڌ جو تمام مشهور ڏاهو ڏات ڌڻي ڀلوڙ سگهڙ اسان سان گڏ آهي محترم علي اڪبر اداسي چانڊيو انهي کان ڏاهپ جي ڏات منجهان ضرور ٻڌنداسين علي اڪبر اداسي چانڊيو يقينن مشهور معروف سگهڙ آهي ۽ سگهڙائپ جي حوالي سان هن ڏيهه ۽ پرڏيهه ۾ پنهنجو پاڻ مڃايو آهي ان سان گڏوگڏ اسان جو اڄوڪو جيڪو ٻيو مهمان آهي اهو به تمام ڀلوڙ جيئن قداور آهي تيئن ان جا قداور بيت آهن، قداور تخليقون آهن. اهڙو قداور سگهڙ سردار علي چانڊيو به اسان سان گڏ آهي ۽ يقينن انهي کان به ڏاهپ جي ڏات منجهان اڄ ضرور ڪجهه نه ڪجهه ٻڌنداسين. هي عيد جون خوشيون آهن ۽ انهن خوشين جي اندر هاڻوڪين حالتن جي حوالي سان سگهڙ مشاهدو ڪندو آ. سگهڙ يعني سهڻي گهڙ ڪرڻ وارو، سٺي گهڙ ڪرڻ وارو، سوئي گهڙ ڪرڻ وارو، اهو سوئي گهڙ ڪرڻ وارو ٽيون سگهڙ اسان سان اڄ مهان سگهڙ مهمان آهي، سگهڙ احمد علي اترادي چانڊيو. يقينن احمد علي اترادي کان به ڏاهپ جي رات مان ضرور ڪجهه ٻڌنداسين. مان عرض ڪري ويس ته سگهڙ سهڻي گهڙ ڪرڻ وارو هوندو آهي، سٺي گهڙ ڪرڻ وارو هوندو آهي ۽ سوئي گهڙ ڪرڻ وارو گڏوگڏ سو گهڙ ڪرڻ وارو ته ان کي سگهڙ چئبو آهي. هي اسان جي ڌرتيء جا ڏاها سگهڙ آهن، جيڪي پنهنجي ان نه رڳو ڏات جي ذريعي سگهڙ آهن، پر ڏات ۽ ڏانء سان انهن پنهنجو پاڻ مڃايو آهي. ادا سگهڙ ساٿي سڀني کي عيد واڌايون بابا. سائين الحمدلله خير جي عيد گذري. علي اڪبر سائين خوش آهيو طبيعت صحيح آ فرحت آ. الحمدلله رب خير جا سان عيد ڪرم پڙهي سائين آيو. تمام خوش آهيو سائين ٻيو خير آ. خير قرب دعائون يقينن عيد لڳي پئي آهي ۽ هاڻوڪين حالتن ۾ عيد اها ته نه هوندي اڄ به پاڻ عيد پڙهي سين پنج فوٽ پري توهان الائي ڪيئن عيد پڙهي. اڄ سائين ڪٿي ته عيد نماز ٿي ئي ڪانه. هائو. ها وري جي ڪٿي ٿي به ته اهو پنج ڇهه فوٽ پري پيا ڪن پيا مولوي صاحب چيو بابا پڙهو ته هتي پڙهو نماز جي نه ته هٿ به نه ملايو اسان مولوي صاحب سان ڀاڪر ملائڻ پيا آهيون چي بابا هيڏانهن نه سائين اچجو. هٿ ڪيئن ملائبو حالتن کي اسان هڪ چيو ٻئي سائين جو هاڻي احساس رکڻو آ خيال رکڻو آ. ها اها ڳالهه پوء اسان چيو بابا واقعي مجبوري به آهي هائو. هي وبا جي بيماري آهي اهڙي وچڙندڙ. بابا احتياط خبر ڪرڻ کپي. خبر ئي ڪونه ٿي پوي جنهن ۾ وبا جي ڪا علامت نه زڪام آ نه کنگهه آ نه کنگهڻ کرڪڻ نه تڏهن به صحيح نه. چون ٿا اوچتي رپورٽ ڪرايو ته بيماري پئي ظاهر ٿئي ها الله انهي پيو جي ڪري بچائي پري الله. رهبو. ٻيو احمد علي سائين توهان خوش آهيو ميان سردار علي سردار علي جو خير پڇيائين بابا خير مولا آباد ڪندو مولا بابا پري سائين کان توهان خوش عيد آهيو مبارڪ ٻيو پري خير پري آ. جي مان مٺا احمد علي سائين. جي سائين. ڪچهري هوندي آهي ۽ جتي سگهڙ هجي اهو پنهنجي سگهڙائپ ذريعي آجيان ڪري. ناظرين پنهنجي اڄوڪي هن عيد ڪرونا مشاعري جي شروعات چاهيون ٿا ته سگهڙائپ جي بيتن سان ۽ آجيان جي بيتن سان ڪيون جي احمد علي آجيان ڪيو. عرض ٿيو ته ڀلي آيا ڀلا پرين عجيب ڪري احسان، پنڌ ڪري پري کان آيا جنگ جوان، قدم رکيو قرب جا ته مٺا وڌيو مان، خوشيء ۾ اڄ ماپان ٿو ڏسي مان ڀريا مهمان، ٿا ڪيون ڪچهريون قربائتيون کلي ويهو خان، الله ڪيا احسان آهن اڄ احمد علي چوي. واه احمد علي واه. سائين آيو اڄ احمد علي چوي وڏا وڙ ڪري، سڪ لهي وئي سالن جي پيو حب ۾ هينئڙو ڏري، سينو ملايو سيني سان ته دلڙي منهنجي ٺري. چاهه ۾ چانڊيو چوي پيو هي مادو من مري، وڏا قرب ڪري آيو منهنجي اڱڻ تي. واھ احمد علي سائين واھ احمد علي سائين وڏي مهرباني ناظرين هي هو اسان جو احمد علي اترادي جنهن ڏاهپ جي رات منجهان اسان کي آجيان ڪئي ۽ يقينن دستور هوندو آهي مشاعري ۾ آجيان ٿيندي آهي ۽ آجيان کان پوء هاڻي پاڻ اچون ٿا هي عيد مشاعرو هاڻوڪين حالتن تي سگهڙ ڪهڙو مشاهدو ڪيو آهي اهو مشاهدو ادي اڪبر کان ٻڌون ٿا اڪبر سائين ڪهڙو مشاهدو هاڻي ڪن حالتن تي ڇا ٿو اسان جي ناظرين کي ٻڌائين. اها سائين ڪرونا جي ته اسان کي خبر به ناهي ته ڪرونا آهي ڪهڙي شيء. توهان جي به اڇڙي ڏاڙهي اچي ٿي آ اڳي ڪڏهن ٻڌو؟ ڪو نه ٻڌو سي الله هن پناهه ۾ وقت پر رکندو. اها آئي آ چون ٿا چين کان. هئو پوء اسان ٻئي به ائين ملڪ پيا ۾ به ٻڌون. پکڙجي وئي وري پاڪستان ۾ به پهتي آ. هئو. ڏاڍو ڊڄون ڏڪون به پيا پوء ان تي مون هڪڙو شعر لکيو. واه واه ناظرين عرض سگهڙ ڪيم. اسان جي شعر لکيو آ اچو ته گڏجي ٻڌون. عرض ڪيم ته ڪرونا وائرس پئي آ ڪاهي چين جا ڇڏيائين ڪم ئي لاهي پاڪستان به پهتي آهي دل ٿي ڌڙڪي ننڊ ئي ناهي. هئو هئو. سائين ڪيڏا ڏسو قهر ٿي ويا بند سارا شهر ٿي ويا کائڻ پيئڻ زهر ٿي ويا ٿي ويو الائي ڇا مئو ڇاهي. هئو. ڪرونا وائرس پئي آ ڪاهي چين جا ڇڏيائين ڪم ئي لاهي پاڪستان به پهتي آهي دل ٿي ڌڙڪي ننڊ ئي ناهي. هئو هئو. ڪرونا وائرس ڪيو ويل بند گهرن ۾ آهيون جيل ڪن جا ڦڦڙ بڪيون فيل ڊنگ وڌا هن ڪيئي ڊاهي هائي هائي. ڪرونا وائرس پئي آ ڪاهي چين جا ڇڏيائين ڪم ئي لاهي پاڪستان به پهتي آهي دل ٿي ڌڙڪي ننڊ ئي ناهي. هئو هئو. سائين هاڻي نه ڪنهن سان هٿ ملايو سنگت کي نه سيني لايو منهن ڍڪي پيا پوء ڳالهايو ڏس ڏنو آ اهو ڏاهي. ڪرونا وائرس پئي آ ڪاهي، چين جا ڇڏيائين ڪم ئي لاهي، پاڪستان به پهتي آهي، دل ٿي ڌڙڪي ننڊ ئي ناهي. سائين پرهيز پنهنجي جاري رکو، يار نه ڪنهن سان ياري رکو، گندگي کان بيزاري رکو، ٻوٿ تي ٻڌو ڇڪا ٺاهي. ڪرونا وائرس پئي آ ڪاهي، چين جا ڇڏيائين ڪم ئي لاهي، پاڪستان به پهتي آهي، دل ٿي ڌڙڪي ننڊ ئي ناهي. شاڪر ٿيو سائين سڀ. سڀ شاڪر ٿيو سائين شڪر ڪيو، ذاڪر ٿي ويهي ذڪر ڪيو، ڳالهه انهيء جو فڪر ڪيو، مرض بيٺو ٿو مٿان باهي، ڪرونا وائرس پئي آ ڪاهي، چين جا ڇڏيائين ڪم ئي لاهي، پاڪستان به پهتي آهي، دل ٿي ڌڙڪي ننڊ ئي ناهي. دعائون گهرئون رب کان اچو، اڪبر لهي، ملڪ تان ڏچو، خوش هجي هر ٻڍو ٻچو، مولا هيء مصيبت لاهي، ڪرونا وائرس پئي آ ڪاهي، چين جا ڇڏيائين ڪم ئي لاهي، پاڪستان به پهتي آهي، دل ٿي ڌڙڪي ننڊ ئي ناهي. الله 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 سائين پناهه ۾ رکندو ناظرين وبا سان وڙهڻ جي پلاننگ ڪريو وبا سان وڙهڻ جي پلاننگ ڪريو اٿي پئو اٿڻ جي پلاننگ ڪريو چون ٿا ڪرونا ختم ڪانه ٿيندي الله سائين معافي ڏي چون ٿا ڪرونا ختم ڪانه ٿيندي انهي سان رهڻ جي پلاننگ ڪريو ڪيئن رهڻو آهي هٿ ڌوئڻا آهن، هر وقت پري رهڻو آهي، مائٽن مٽن جو خيال رکڻو آهي، پيرسن پوڙها انهن جو خيال رکڻو آهي، ننڍڙن ٻارن جو خيال رکڻو آهي. سردار علي مان چاهيندس ته توهان به هن هاڻوڪين حالتن تي ڪا نئين سوکڙي آندي آ؟ ڳالهه منهنجي ٻڌو دل سان لائي، شعر لکان ٿو هن دور تي ٺاهي، جي رب هجي راضي ته پرواهه ناهي، مرضي جو مالڪ آ جيئن پيو چاهي، مريض جو واهي الله آهي، ڊپ کان ڊاڪٽر هٿ نه لائي، منهن تي گهمن ٿا ماسڪو پائي، ڪوئي نه ڪنهن سان هٿ ملائي، ڪرونا ملڪ ۾ پئي آ ڪاهي. ڪرونا ملڪ ۾ پئي آ ڪاهي. واهه. ڏوهه ڏسون ٿا پنهنجو آهي، رب جو نانء ڇڏيوسي دل تئون لاهي، مسيتن کي تالا ٺوڪيون ٺاهي، ماڻهو گهمن ٿا روڊ تي هزارين، پوليس ٿي ملن کي مسيت ۾ ماري، روز اچو ٿا راڄ قطاري، منهن تي گهمن ٿا ماسڪو پائي، ڪوئي نه ڪنهن سان هٿ ملائي. ڦنڊ کڻي آ چالاڪا کائي، مسڪين ۽ ملي دال نه ڪائي، ڪي ته گهمن ٿا ڪار به ڪاهي، غريب نڪري رڳو ڄنگهون پيو ساهي، پوليس پڪڙي ڇڏيس پٺائي سجائي، منهن تي گهمن ٿا ماسڪو پائي، ڪوئي نه ڪنهن سان هٿ ملائي. دڪانداري روزڪاري بند ٿي وئي سموري سواري، جيڪو روز ڪمائي پيو روزي کائي، تنهن جي دل ۾ پئي ڳڻتي ڳاهي، رهندو جيئرو رت نه ٺاهي، منهن تي گهمن ٿا ماسڪو پائي، ڪوئي نه ڪنهن سان هٿ ملائي. ووٽ وقت پيو سڀ ڪو چاهي. خيريات ۾ خود تنهنجو نالو ئي نه آهي. پيٽ ڀرن ٿا پنهنجو ٺاهي. غريب جو هن ۾ حق ئي نه آهي. منهن تي گهمن ٿا ماسڪو پائي. ڪوئي نه ڪنهن سان هٿ ملائي. سردار چانڊيي جي دل پئي ساري. ته ملڪ ته مصيبت مولا ٽاري. هر ڪو ڏسان جيئن خوش ٿي کائي. ڪرونا وڃي پنهنجا پير ئي ڊاهي. سڀ ڪو ملي جيئن ڀاڪر پائي. ملڪ منهنجي کي مولا وڌائي. سردار چانڊيي جي دل پئي چاهي. واھ سردار چانڊيا ڪرونا پئي آ ملڪ ۾ ڪاهي يقينن ناظرين الله سائين پنهنجي پناھ ۾ رکي خير سان عيد به آهي عيد جون خوشيون به آهن مائٽن مٽن سان ملڻو آهي ۽ ڪچهرين ۾ وياسين ڪچهرين ۾ وڃڻ کان پوء جنهن کٽ تي ٻه ٽي مڙس گڏجي ويهندا هئاسين خبر پئي ته اٺ کٽون اٺ مڙس سڀ ڪو پنهنجي کٽ تي ڌار ويٺو آ اهو هيو نه فقير. الائي ۽ اسڪولن کي تالا لڳي ويا آهن ته مون چيو ته سڀئي پيا چون ٿا ته اسڪول کوليو سڀئي پيا چون ٿا ته اسڪول کوليو اسان جي ٻچن کي وڏا ڪين روليو سڀئي ٿا چون پيا ته اسڪول کوليو اسان جي ٻچن کي وڏا ڪين روليو ڪرڻ علم حاصل حق آ اسان جو نوان ئي ڪي بيوس طريقا ته ڳوليو ڪنهن به طريقي سان يقينن هينئر اسان جي ملڪ جي اندر نئين طريقي سان پي ٽي وي چينل به کوليو آهي، اسڪول پڙهائين ٿا ۽ سنڌ يونيورسٽي سميت ڪجهه ادارن اهڙو سلسلو شروع ڪيو آهي ته هو انٽرنيٽ جي ذريعي سان تعليم پڙهائين ٿا. جي احمد علي سائين چاهيندس ته هن هاڻوڪين حالتن تي ڪجهه ضرور توهان کان ٻڌنداسين پر ٿورڙو عيد به لڳي پئي آهي ۽ ناظرين وقت ساهي جو ٿيو آهي اسان اوهان سان گڏ آهيون ڀلوڙ سگهڙ ڏاها ڏات ڌڻي نيون تخليقون، نڪور شيون، ڊٻا پيڪ بيت توهان کي ٻڌرائينداسين، ڪيڏانهن نه وڃجو، اسان سان گڏ رهجو. ناظرين حاضر آهيون ننڍڙي ساهي کان پوء عيد جون خوشيون، عيد جا لمحا ۽ يقينن هر ڪو پنهنجي مائٽن مٽن دوستن عزيزن ڏانهن جيڪو عام دستور هو اهو گهٽجي ويو آهي، سڀ ڪو پنهنجي گهر ۾ مائٽن مٽن سان ٽي ويء تي پيو ڏسي. اسان به ڪوشش ڪئي ته مهراڻ ٽي وي جي ٽرانسميشن جي ذريعي اوهان کي جيڪڏهن اسان جي هڪڙي تخليق جي ذريعي ڪا خوشي ملي ٿي تڏهن به اسان جي اها جيڪا ڪوشش آهي يقينن اها ڪامياب آهي. مهراڻ ٽي وي هميشه ڪوشش ڪئي آهي ته اوهان جي لئه نيون نڪور تخليقون سگهڙن، شاعرن، اديبن، دانشورن، ڪلاڪارن جي ذريعي کڻي اچي ته اڄوڪو هي اسان جو جيڪو ڪرونا عيد مشاعرو آهي انهي ۾ به نيون تخليقون آهن ۽ ساهي کان پهريان چيم ته ڊٻا پيڪ بيت اوهان کي ٻڌائينداسين ته اهڙو ڊٻا پيڪ بيت ڏسون ته احمد علي لڳي ٿو ته احمد علي به ڊٻي مان پنو ڪو ڪڍيو آهي احمد علي ڇا ٿا ٻڌايو اسان کي. سائين ڪرونا تي هڪڙو بيت عرض آهي. واه واه شعر بسم الله. ڪيا ڪرونا وائرس سڀني جا ڪاروبار بند. هئو. ڪم ڪار بند لاڪ ڊائون لڳي ويو ته سائين ٻڍا ٻار بند. هر شيء بند. سڀ سائين بند. هائو دا هو. سائين ثقافتي ڪچهريون اوطاقون ۽ اوتارا بند. سارا بند ٿي ويا آهن سرڪاري اسڪول ادارا بند يار بند ويٺا آهيون گهرن ۾ بس بيڪار بند ڪيا ڪرونا وائرس سڀني جا ڪاروبار بند ڪم ڪار بند لاڪ ڊائون لڳي ويو ته ٻڍا ٻار بند. هئو دا هئو. سائين وهمن ماڻهن کي اچي آ وڪوڙيو ٿيا بنگلن ۾ ڀوتار بند سرمائيدار بند واپارين دلالن جا ٿيا واپار بند بازار بند، مسڪين ماڻهن جا ٿيا روزگار بند، ڪرونا ڪيا ڪرونا وائرس سڀني جا ڪاروبار بند، ڪم ڪار بند، لاڪ ڊائون لڳي ويو ته ٻڍا ٻار بند. سڀئي بند، واه دا واه. سائين پائي ماسڪ ماڻهو منهن تي ويٺا آهن، عزيزن سان به ملڻ بند، ويهڻ بند، کلڻ بند، بيمار کان به آهي پڇڻ بند، ڏيڻ وٺڻ بند آهن، اسپتالن ۾ ڪيئي لاچار بند، ڪيا ڪرونا وائرس سڀني جا ڪاروبار بند، ڪم ڪار بند، لاڪ ڊائون لڳي ويو ته ٻڍا ٻار بند. واه ادا واه ٻڍا به بند ته ٻار به بند. سائين عبادت ڪندا ها مسجدن ۾ مسجدن ۾ ويهي اهي مسجديون مندر مڪان بند، هندو مسلمان بند، ويٺا آهن واندا سڀ ديوان بند، احمد علي ايندا ها ملڻ عيد ماڻهو اهي دوست دلبر ديندار بند ڪيا ڪرونا وائرس سڀني جا ڪاروبار بند ڪم ڪار بند لاڪ ڊائون لڳي ويو ته سائين ٻڍا ٻار بند ٻڍا ٻار واه دا واه واه دا احمد علي اترادي واه ناظرين يقينن هلندڙ حالتن جي مطابق جيڪا ڪرونا جي حالت آهي ۽ انهي حالتن ۾ ڏينهون ڏينهن لاڪ ڊائون جيڪو آهي ڪنهن حد تائين سست به ٿيو آهي ۽ انهي ۾ ڪجهه آساني به ٿي آهي، تڏهن مون چيو ته ختم ٿا لاڪ ڊائون ڪن وبا جو خوف ڪونهي ڪو. ائين ڪونهي ته حڪمرانن اوهان کي ٿورڙي وٿي ڏني آهي ته توهان بي احتياطي ڪيو ۽ اهو پنهنجو مرض به ٻين ۾ پکيڙيو، نه احتياط ضروري آهي، اسان جي مذهب اسلام، دين، سماجي معاشري، وڏڙن سڀني اهو سيکاريو آهي ته جتي وبا هجي انهي وبا وارو ٻئي هنڌ نه وڃي ۽ جتي وبا آهي ٻاهريون ان وبا واري جاء تي نه اچي. ته ختم ٿا لاڪ ڊائون ڪن وبا جو خوف ڪونهي ڪو سڀن کي آ ڪمائڻ جي خدا جو خوف ڪونهي ڪو هڪ مهانگائي لاڪ ڊائون ۾ ماڻهو مزدورن کي مزدوري نه ملي وري وڃ ريڙهي تي پڇا ڪر ته اهو هنداڻو جيڪو 20 رپيا ڪلو ملندو هو سئو رپيا ڪلو پيو ملي سو الله سائين پناهه ۾ رکي تڏهن مون چيو ته ختم ٿا لاڪ ڊائون ڪن وبا جو خوف ڪونهي ڪو سڀن کي آ ڪمائڻ جي خدا جو خوف ڪونهي ڪو اسان جنهن آسري ۾ ئي سڄڻ ٿي پاهه ويا هئاسين. اسان جنهن آسري ۾ ئي سڄڻ ٿي پاهه ويا هئاسين، مدي خارج مليو راشن، پڇا جو خوف ڪونهي ڪو. وڃي جو راشن کوليون ته اٽي مان جيت پيا نڪرن. هي ڪهڙي قسم جو راشن؟ چيائون امداد ڏينداسين، پنهنجا ڪارڊ ڏئي وڃجو. چيائون امداد ڏينداسين، پنهنجا ڪارڊ ڏئي وڃجو. وڃي ڪورٽ ۾ ڏئي آيا، گلا جو خوف ڪونهي ڪو. ڪارڊن جون ڪاپيون ڏئي آيا ته هيترن ماڻهن کي اسان امداد ڏنو. ڪنهن کي مليو، ڪنهن کي نه مليو، اونداهي رات ۾ الله ڄاڻي، ڏيندڙ ڄاڻي، ٻيو وٺندڙ ڄاڻي. اسان جي پيئڻ جو پاڻي به سالن کان گندو ساڳيو. اسان جي پيئڻ جو پاڻي به سالن کان گندو ساڳيو، وري ڪا نئين مصيبت آ، قضا جو خوف ڪونهي ڪو. وزيرن ۽ مشيرن کي ته ڪا پرواهه ئي ڪانهي، وزيرن ۽ مشيرن کي ته ڪا پرواهه ئي ڪانهي، مٺا مسڪين جي ڪنهن بد دعا جو خوف ڪونهي ڪو. مظلوم جڏهن بد دعا ڪندو آ، ان جون آهون عرش تي وينديون هن ته اسان کي ان خدا جو خوف ۽ مظلوم جي آهن جو به ڪجهه درد رکڻ کپي. اسان پنهنجي برادر جي چوڻ تي ئي چڱا چونڊيا، اسان پنهنجي برادر جي چوڻ تي ئي چڱا چونڊيا، اهي بنجي سزا ويا هن جزا جو خوف ڪونهي ڪو، ڏيون ڪنهن کي ميارون پاڻ سان پاڻ ئي ڪئي آهي، اسان مضبوط بت ٺاهيا، هوا جو خوف ڪونهي ڪو، نڪي بيوس ڪڇي سگهبو، نه ئي ڪو ڳالهه سمجهي ٿو، نٿا مسڪين لئه سوچن، الله جو خوف ڪونهي ڪو. مان چاهيندس ته اڪبر سائين هاڻي ڪا نئين سوکڙي ٿي وڃي. ها سائين نئين سوکڙي وري به ڪرونا تي ئي آهي. هائو هائو. اهو جيڪا توهان ڪارڊن واري ڳالهه ڪئي اهي ڪاپيون ڪارڊن جون اسان کان به وٺي ويا. اڇا. ها پر واقعي. اٽي جي لپ به نه ملي. پوء ڀلا اڇا ڪونه مليو. نه نه هو ڪارڊ کڻي پنهنجو ڪم ڪري ويا هو ٽرڪيون ڀرجي آيون ڏٺيون سي چيئرمينن هنن انهن وٽ ان تي مون لکيو هڪڙو شعر. ته معنيٰ ڪارڊ وٺي ويا رڳو ڪارڊ باقي ٻيو نه نه واپسي ٻيو ۾. ڪجهه ڪجهه به ڪونه ڏنو ڀلا سائين. ڪارڊ جون ڪاپيون واپس نه ورتو نه سائين اهي ته پنهنجو ڪم ڪندا نه هو ته اسان هنن ماڻهن کي ڏنو سي هوڏو اسان کي ته مليو ئي ڪونه. الله. پڇڻ وارو هجي ته ٻڌايون انهن کي. الله هدايت ڪندي. ناظرين منهنجي به دروازي تي اچي کڙڪايائون بابا امڙ تنهنجي ڪراڙيء جو ڪارڊڙو ڏي. مون چيو ادا الله ڏيندو ڪارڊڙو چئو ٿا ته کڻي وڃو پر موٽائي ڏجو. ڪارڊ کڻي ويا پر اڪبر وارا سور ۽ اسان جا ساڳيا آهن. جي اڪبر. عرض ڪيم ته ڪيا ڪرونا وائرس هي مجبور ماڻهو بکن ۾ مرن ٿا پيا مزدور ماڻهو سلين پنهنجو ويهي ڪنهن سان سور ماڻهو مسڪينن ماڻهن جو ڪو مقدر ٽٽل آ ڏسين ڪونه ٿو ڇا ته لاڪ ڊائون لڳل آ. هائو. آئي جي ڪرونا ته ساهه ئي سڪي ويا حقيقت ۾ حڪمران هڙئي ڏڪي ويا وٺي فنڊ ورڪر وڏيرا لڪي ويا ڀوتارن جي بنگلن ۾ راشن رکيل آ ڏسين ڪونه ٿو ڇا ته لاڪ ڊائون لڳل آ. هائو هائو. اٻوجهن جو امداد لٽيرا لٽي ويا، اٽا گيهه چانور چيئرمين چٽي ويا، مسڪينن جي نالن جي لسٽ ئي مٽي ويا. چمچن ۽ چغلن جو کاتو کليل آ، ڏسين ڪو نه ٿو ڇا ته لاڪ ڊائون لڳل آ. هي سرندي وارا ته سڀيئي سکيا آهن، ڏهاڙي ڪمائيندڙ ڏسان ٿو ڏکيا آهن، بيروزگار ٿي ويا هي بلڪل بکيا آهن، غريبن جي گهر ۾ نه دونهون دکيل آ، ڏسين ڪو نه ٿو ڇا ته لاڪ ڊائون لڳل آ. نه نمازون پڙهڻ ڪو وڃي ٿو ويچارو مڙئي بند مسجديون ملن تي به مارو راضي رب رحمان ٿيندو ڪيئن يارو. هو هو. بچو باقي ڪهڙو اسان ۾ عمل آ ڏسين ڪو نه ٿو ڇا ته لاڪ ڊائون لڳل آ منهنجو شال مالڪ هي عرضڙو اگهائي هن موذي مرض کان مڙين کي بچائي آمين ڪرونا آمين. وائرس کي وطن کان ڀڄائي نه ته ڪم چانڊيا اڪبر چڙهيل آ ڏسين ڪو واه. نه ٿو ڇا ته لاڪ ڊائون لڳل آ. واه چانڊيا اڪبر واه. اها خبر ته اٿئي ته لاڪ ڊائون آ، ڇا کي ٿا لاڪ ڊائون ڇا ٿو لاڪ ڊائون سمجهين؟ جي اسان اها بس لفظ ته ٻڌون ٿا ته اهو آهي پر اها خبر سنڌي ۾ سمجهون ٿا ته گهر ۾ بند هجو ٻاهر نه نڪرو. معنيٰ ڪڙا بندي لڳي ها پئي آ نه. اها. ۽ هي جيڪا حڪومت جي طرفان ايس او پيز آئي آ اها خبر اٿئي ايس او پيز؟ اها الائي ڇا آهي اها مون کي خبر نه آهي سائين. بابا اها ئي ته ڳالهه آ نه سگهڙ سڳورا اهي هدايتون هن ها ها. ته هينئر ڏس پاڻ پري ويٺا آهيون عيد تي ڀاڪر پائي نه ناهي ملياسين، وڃڻو، مجبوري. صبح جو سوير کان شام تائين مڪمل طور تي جيڪڏهن ڪا شيء وٺڻ به وڃو ٿا ته پري کان دڪاندار کي چئبو آهي ادا هي هتان پئسڙا وٺ هتان ڏي، ها ها. ڪنهن کي هٿ ناهي لائڻو، گهر اچڻو آهي ته پهريان هٿ ڌوئڻا آهن، ڌوئون ٿا سائين. وهنجي سهنجي ڪپڙا مٽائڻا آهن، پوء پنهنجي ٻارڙن ٻچن سان گهر وارن سان پوء جيڪو آهي سو ڪچهري ڪبي، پر ڪچهريء سان گڏوگڏ سينيٽائيزر، ٻي ڳالهه ته ٻڌ جي سائين. ڀلا هي لاڪ ڊائون جو ٻڌي ڪري هي ماڻهو جو ڇڪا چاڙهيو پيا وتن ۽ هٿ پيا ڌوئن ڀلا ٻارڙا وڙا ويجهو اچڻ ڏين ٿا يا نه؟ سائين هاڻي ڊپ سڀ ڪنهن کي ٿئي ٿو ڪوئي چئي ٿو هٿ نه لايو ها ها انهن کان به ٽهون ٿا ها ڊڄون نه ٿا تون ٽهين ٿو توکان نه ٿا ٽهن مون کان به ٽهن ٿا ها نه لازم وقت تون شهر کان ته پاڻ بابا گهر وينداسين گهر وارا پهريان ئي بابا مون وٽ ته ائين ٻارڙا چوندا ۽ هن پاسي وڃ او اهو نلڪو لڳو پيو اٿئي اهو صابڻ پهريان هٿ ڌو هٿ ڌوئي ها ها صابڻ آ جا سرف پيو آ اتي ته پوء مڙئي ڌوئي صاف ڪري پوء وڃون ٿا. بابا ٻارڙن ٽي وي تي ڏسي ڏسي ۽ هاڻي چون ٿا ته بابا هاڻي اسان ٽي وي تي ڏٺو آ ٻاهران آيو آهين الائي ڪهڙن ماڻهن سان ملي آيو هوندين هليو وڃ وڃي هٿڙا ڌوئي آ هٿڙا ڌوئي آ مان هي ڪي هيئن ڪري هٿ ڌوتا هٿ ڌوئي ڪري وينس ۽ منهنجو ننڍڙو محمد حسان ابو بيهه بيهه چئين ڇو؟ چئين مان ڳڻيو هڪ، ٻه، ٽي، ڏهه سيڪنڊ ٿيا آهن، اڃا ڏهن سيڪنڊن تائين اڃا هٿ مل، اڃا هٿ مل. مس هاڻي جڏهن وري هڪ، ٻه، ٽي، 20 سيڪنڊ پورا ٿيا، ابو هاڻي ڀلي هٿ ڌو. معنيٰ ٻارڙن کي به خبر پئجي وئي آهي ته هٿ ڌوئجي ۽ هونئن به صفائي، صفائي اڌ ايمان آهي. هاڻي ڀلا سمجهي ته ايس او پيز ڇا آهي؟ ها اها ئي معنيٰ صفائي رکي ماڻهو ۽ احتياط ڪري اها ايس او پيز اها ٿي وئي نه سائين. بابا صفائي صفائي رکي پر وقت جو احساس ڪرڻو آ ماڻهو ٽائيم جو خيال رکي جنهن ٽائيم تي حڪومت چيو بابا هاڻي ڪڙا بندي ٿي وئي ته ٿي وڃي معنيٰ ٿي وڃي گهران ناهي نڪرڻو ۽ مائٽ مٽ ڪو ڳالهائي بابا تون پنهنجي گهر هج مان پنهنجي گهر چڱو آهيان هي عيد عيد جون خوشيون ته آهن الحمدلله اسان جي اکين تي. آهي پر هاڻي جيڪو غريب ماڻهو رڪشي جو ڊرائيور اهو ته بک ۾ پيو مري هن امدادن جي آسري ۽ انهي راشنن جي آسري اهو نڪري ٿو پئي توڪل ڪري. بس الله پر ايس او پيز تي ته بابا پوء به هٿن ۾ جيڪي آهن هٿيا پائبا ۽ اهو ڇڪو جيڪو سوير تو بيت ۾ چيو جنهن کي ماسڪ ٿا چون اهو پائبو احتياط ته ڪبو رڪشي ڊرائيور ڏسو نه اڳي پاڻ ٻڌندا هئاسين ته بابا هي جيڪو آ ڦرڙو اهو جيڪو آهي سو ٻڪريون ڌائي ٿو وڃي يا جيڪو آهي پوء ان ۾ پاڻ يا ٻڪريء کي جهالنگ چاڙهيندا هئاسين يا وري ڏسندا هئاسين ته بابا هي پاڏو آهي مينهن کي بابا هن تي ڇڪو چاڙهيو ته هاڻي اهي ڇڪا اڳي پاڻ جانورن کي مال وند ماڻهو انسان کي ڇڪا چاڙهيون ٿا وڌن. هاڻي ڏس نه اٺ اٺ کي خاص ڪري اٺ هلندو هو نار ۾ اسان وٽ جيڪي به جانور اسان جي ٻهراڙيء جا سڀئي ڪم جيڪي جانورن وارا هئا الله شل پيو پنهنجو رحم ڪري اهي ڇڪا ماڻهن جي منهن تي اچي ويا ماڻهو ماڻهوء کان بيزار ماڻهو ماڻهوء کان پري آهي اسان جا مزدور ماڻهو ويچارا پريشان ۽ وڃ جو خبر پوي پئي ته همراهه بيٺو آ بيهو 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 پوء پاڻ اسين بيٺا هئاسين ٽي ڄڻا موٽر سائيڪل تي چڙهي آيا وردين سان ٽي ڄڻا اڙي بابا ڇا آهي چي بابا توهان ٻه ڄڻا موٽر سائيڪل تي ڇو چڙهيا آهيو مون عرض ڪيو ڀائو مان سگهڙ فقير آهيان مان ته پنهنجي گاڏيء تي هڪڙو آهيان پر جن ٻن ڄڻن کي ٿو چوين ته هي ٻه ڄڻا آهن، توهان چڙهي ٽي ڄڻا پاڻ اسڪوٽر تي پوليس وارا آيا آهيو ۽ پڇو وري ٻن کان ٿا. ناظرين اهي حالتون آهن ملڪ جون، الله شل رب رحم ڪري، اسان جا سگهڙ اسان سان گڏ آهن، ڊٻا پيڪ شاعري سگهڙن جي انهن کان ٻڌون ٿا، وقت ٿيو آهي ننڍڙي ساهي جو، ڪيڏانهن نه وڃجو، ضرور اسان سان گڏ هوندؤ ۽ ها گڏ رهجو. ناظرين حاضر آهيون ننڍڙي ساهي کان پوء عيد لڳي پئي آهي ۽ اڄ عيد تي اسان سان ڀلوڙ سگهڙ ڏاها ڏات ڌڻي ڊٻا پيڪ شاعري مڪمل نوان شعر نيون تخليقون کڻي پهتل آهن ۽ يقينن اوهان جي گهرن ۾ ويٺي ويٺي بوريت ضرور نه ٿيندي هوندي ڇو ته ههڙا سگهڙ هجن ڏاڍو پٽڪا پڳون پائي اسان کي ڏاهپ جي ڏات ٻڌائين پيا ڳالهه سوير مون پئي ڪئي پوليس وارن جي سو ائين جو همراهه جو آيا پوليس وارن به کڻي لٺين جو وسڪارو ڪيو ته ائين رڙيون نڪري ويون همراهن جون اڙي بابا هي ڇا آهي؟ پوء ڏٺوسين بابا ڪجهه رحم ڪيو الله کي مڃو توهان ٽي ڄڻا اسڪوٽر تي چڙهي آيا آهيو ڪٽيو وري ٻن ڄڻن کي ٿا سو پوء ڪن ته ويچارن باقاعدي قانوندان جي حساب سان باقاعدي ڪرونا تي عمل به ڪرايو پئي ۽ سڀئي هڪ جهڙا ڪونهن پنج آڱريون جيڪي آهن اهي برابر ڪونهن ڪي پر ڪن وري پنهنجي حساب سان ڪن کيسا ڀريا ڪن ڇا ڪيو جڏهن کيسو ڀرجي پيو ته پوء ڀلي ٽي ڄڻا آهيو چار ڄڻا آهيو چڙهيا وڃو سو رب سائين رحم ڪري اسان جي هن حالت جو، عوام جو، انسانيت جو، ملڪ جو، ملڪي سلامتيء جو. سوير مون توهان کي ٻڌايو ته اسان وٽ قداور سگهڙ موجود آهي ۽ ان جي قداور ڏات اول به توهان ٻڌي، هاڻي به ڏسون ته هو پنهنجي ڊٻا پيڪ شاعري مان ڇا ٿو ٻڌائي. جي سردار علي! ڇا ٿا ٻڌايو؟ مهانگائي ڇڏيو آ ملڪ تپائي، پورت ڪا نه پگهار مئاهي، مزوري ته رهي مورئون ناهي، ڪرولا ڇڏيا ڪم ئي لاهي، ڪيئن مسڪين عيد ملهائي. هائو دا هائو. زال به جيسين دڙڪا ٺاهي، تنهنجي ڇڏيندڙ کل ملهائي، جو سينڊل سرخي گهر ۾ ناهي، ڪرونا ڇڏيا ڪم ئي لاهي، ڪيئن مسڪين عيد ملهائي. هائو دا هائو. جيڪا منهن به ڌوئندي مورئون ناهي، انگ لڳندي وري عيد تي آهي، ڪجل ڪريم پئي لالڙيون لاهي، جهومڪ جهالا پئي ٿي پائي، ڪرونا ڇڏيا ڪم ئي لاهي، ڪيئن مسڪين عيد ملهائي. ٻارن جو ٻٽيڪو اڳ ۾ ئي آهي ته نئون وڳو ڏي وٺي سبائي، سنگل سلائي پئي 700 کائي، ڪرونا ڇڏيا ڪم ئي لاهي، ڪيئن مسڪين عيد ملهائي. حجمن به ڇڏيو ڪين گهٽائي، سو کان سوا ڪو وارن ٺاهي، رپئي جي رعايت به گنجن سان نه آهي، ڪرونا ڇڏيا ڪم ئي لاهي، ڪيئن مسڪين عيد ملهائي. گوشت مڇي ته مهانگو آهي، دال چانور به ڏسو چڪائي، غريب ويچارو پيو سئن کان سٽائي، سو به ڪلو ته سو تي آهي، ڪرونا ڇڏيا ڪم ئي لاهي، ڪيئن مسڪين عيد ملهائي. سردار چانڊيو به سچ ٿو ٻڌائي، کار انهي ۾ ڪوئي نه کائي، ڪانچ گيرين تي جيڪڏهن پائي، مهانگائي کي آندئي ڪم هٿ سان ڪاهي، ڪرونا ڇڏيا ڪم ئي لاهي، ڪيئن مسڪين عيد ملهائي. هو داهه، ڪيئن مسڪين عيد ملهائي، ڪرونا ڇڏيا ڪم ئي لاهي. ڇو ته سيون سيٽ سماوات وارو ڪم لڳو پيو آهي هن ڪرونا جي ڪري ته ناظرين توهان کي هڪڙي حقيقت ٿو ٻڌايان ته مائٽن مٽن ڏانهن صبح سان سيون پئي ڏنيون سين دروازي جي اندران چيون بابا هي سيون ڏئي وڃو پليٽون هفتي کان ابا ڇو هي پوء توهان کي ٻڌائينداسين. معنيٰ هاڻي عيد براد تي جيڪڏهن ڪنهن کي سامان ڪا سوکڙي ڪا ماني موڪلجي ٿي ته ڊڄندا متان ٿانون ۾ ڪرونا رلجي ملي. الله سائين احمد علي توهان وٽ ته ائين ڪونه ٿيو نه؟ اسان وٽ به ائين آهي. آيا جيڪا مٽ مائٽ اهي ڏيون هليا پيا وڃن. ها پوء وري در ئي نه پيا ٽپن. نه در نه ٽپن ڪونه پيا پر بابا عيد مبارڪ سائين خير مبارڪ. پوء اسان وري انهن کي اهو جيڪو ٿانو ۾ آڻن پيا اهو ملي سلي چڱي طرح انهن کي وري پوء پهچائي اچون پيا پاڻ. هو. اهي اسان وٽ به اهي سڄي حالت سڄي پر توهان به ڪنهن کي سيون سيرو ڪو مائٽن مٽن کي پهچايو؟ ڏنوسي ڏنوسي حال آهر بس غريب ماڻهو مزور ماڻهو آهيون جهڙو حال هيو هڪ ته لاڪ ڊائون جي ڪري مزوريون به ڪونهن ڪي پر شڪر آ بس الله پيو هلائي ٿو هن ساڻ به پيو منهن ڏبو. نه نه هن لاڪ ڊائون ۾ ٻڌوسين ته ڪو ثقافت کاتي ڏاڍو سگهڙن، شاعرن، اديبن، فنڪارن جي مدد، توهان جي ڪا نه سائين مدد؟ نه نه ڪجهه به نه اسان ڪنهن به ڪونه ڪئي نه حڪومت ڪئي آهي نه وري ثقافت کاتي ڀلا وارن پنهنجي ڪجهه به ڪنهن ڪونه سگهڙن ڪئي ڪا آهي. سار لڌي؟ پنهنجي سگهڙن اسان جي مڙئي ٿورو گهڻو انهن کي الله خوش ڪندو انهن ويچارن پنهنجي هڙئون وڙئون ڪري مڙئي اسان کي جيڪو آهي سو ٻوري ٻه ٻه ٻوريون اهي ڏنائون مڙئي انهن کي به الله خوش ڪندو انهن جون مهربانيون آهن. اها به سٺي ڳالهه آهي ته ماڻهو وٽ جيڪڏهن آهي ٻن ويلن جي ته هڪڙو ويلو ڪنهن غريب کي ڏئي ورتائين اها به انساني همدردي آهي يقينن عيد لڳي پئي آهي ۽ ڪرونا مشاعرو آهي ڇا ٿا ٻڌايو هاڻي اسان کي. سائين عرض ڪنداسين هڪڙو شعر عرض آ استاد اسان جي بهار جو آ. هو. ته عرض ٿيو ته تون زلفن تي آئون ڪلفن تي تون عيش مٿان مون اسيرن تي. تون ڪيفي اک جي خمار تي لک آئون ڳوڙهن ڀري اک نيرن تي. واھ ناظرين هن شعر جو تسلسل هڪ غريب مسڪين ۽ امير ماڻهوء جي زندگي سان آهي سنڌ جي تمام سدا حيات ڀلوڙ ڏاهي ڏاڌڻي استاد بهار جون سٽون جي. سائين تون زلفن تي آئون ڪلفن تي تون عيش مٿان مون اسيرن تي تون ڪيفي اک جي خمار تي لک آئون ڳوڙهن ڀري اک نيرن تي. مهراڻ جي ڪپ تي ٿڌڙي هوا ڪي ڪڏندا ڏٺا ڪي نچندا ڏٺا مون ٿر جا ماڻهو پيرين اگهاڙي، واريء تي پٻ پچندا ڏٺا. مائي موکيء جي مئي خاني تي، راڳ نوان رنگ رچندا ڏٺا. مون پيٽ بکايل ننڍڙا نڪڙا، لک لوڙهن ۾ هت لڇندا ڏٺا. تون پيڪ شراب جي پيئڻ تي لک، آئون کٽن کارن کيرن تي. تون زلفن تي آئون ڪلفن تي، تون عيش مٿان مون اسيرن تي. تون ڪيفي اک جي خمار تي لک، آئون ڳوڙهن ڀري اک نيرن تي. واهه اترادي واهه. سائين تون سينگ ڇڪيندڙ قابل جي تير کي ڏاڍو تاء ڏٺو، مون ولر کان وڇڙيل ڪونج جي سر ۾ گهائيندڙ جو گهاء ڏٺو، هٿ ڪين گٿو وهه واه ٿي، تون در انهيء جي داء ڏٺو، مون ماء ڪٺل معصوم ٻچن جو امڙ ريء ايذاء ڏٺو، تون صياد جي سنگدليء تي لک، آئون جندڙي سهندڙ تيرن تي، تون زلفن تي آئون ڪلفن تي، تون عيش مٿان مون اسيرن تي، تون ڪيفي اک جي خمار تي لک، آئون ڳوڙهن ڀري اک نيرن تي. هئو هئو. سائين تون حڪم هلائيندڙ حاڪم، ڪنهن ڀونء ڌڻي ڀوتار مٿان، مون هٿ ۾ ڪوڏر پٺي اگهاڙي، هڪ ڪڙميء جي ڪردار مٿان، تون شهنائيء جي شغل وڏي، ڪنهن وات کليل ٽهڪار مٿان، مون مظلومن جي لٽيل خوشين، ڳل ڳوڙهن پاتل هار مٿان، تون عيش گيري جي ماڳ تي لک، مان سنڌو سنڌ جي سيرن تي، تون زلفن تي آئون ڪلفن تي، تون عيش مٿان مون اسيرن تي، تون ڪيفي اک جي خمار تي لک، آئون ڳوڙهن ڀري اک نيرن تي. واه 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 امن علي واه. ڪٿي راڄ ڌڻي جا رعب عجب، ڪٿي حسن جمال جا ناز نوان، ڪٿي ڏاڍي جي لٺ کي ڏهه مٿا، ڪٿي پنندڙ هٿ جا نياز نوان، ڏيندڙ ونڊيندڙ ڪنهن نه سڃاتو، اڄڪلهه بس انداز نوان، بالا رنگ بهار هزارين، رازق جا لک راز نوان، تون پينون پير پٽيندڙ تي لک، آئون فهميدن فقيرن تي، تون زلفن تي آئون ڪلفن تي، تون عيش مٿان مون اسيرن تي، تون ڪيفي اک جي خمار تي لک، آئون ڳوڙهن ڀري اک نيرن تي، آئون ڳوڙهن ڀري اک نيرن تي. واه احمد علي واه واه احمد علي واه ناظرين اهي اکيون اهي نيڻ اهي لڙڪ جيڪي غربت جي احساس سبب تڙپندا رهن ۽ واجهائين ويٺا ته ڪٿان ڪا الله جي طرف کان ڪنهن بندي جي طرف کان مدد اچي ته پنهنجي بکايل پيٽ ۾ ايترو ٽڪر رکون جنهن سان اسان جي زندگي بچي سگهي ته هاڻوڪين حالتن ۾ اوهان ڏٺو پئي ته يقينن اهي حالتون تمام نازڪ حالتون لاڪ ڊائون جي صورت ۾ سڀ ڪو ماڻهو گهر ويهي رهيو مزدور طبقو گهر ويهي رهيو ۽ مسڪين روز جيڪو ڪمائڻ وارو هو آڻين ۽ چاڙهين ڏٿ ڏهاڙي سومرا ته يقينن جيڪي آڻڻ وارا 200 500 ڪمائي شام جو گهر کڻي ويندا ها ته انهن جي هن حالتن جي حوالي سان تمام ڏکيو مرحلو هي عيد آهي اسين انهن جي به هن موقعي تي خدمت ڪري سگهون ٿا انسانيت ناتي پاڙيسري جي ناتي پنهنجي مائٽ مٽ ضروري ناهي ته هو اوهان کان گهري بنا گهرڻ واري جي خدمت ڪنداسين ته انهي ۾ رب جو به راضپو آهي ۽ انهي ۾ انسان دوستي روزو ۽ نماز ئي پڻ چڱو ڪم نمازون به پڙهيون سين روزا به رکياسين پر اهو ٻيو فهم جنهن ۾ پسجي پرينء کي هاڻي انهي فهم کي پسڻو آهي جنهن سان پرين راضي ٿئي ٿو راڻو راضي ٿئي ٿو ڇو ته ڊرا the Masjid draw the مندر ڊرا the جو ڪجھ ڊراوين مگر بندي the دل نه ڊراوين ڪيونڪه خدا دليان وچ رهندا ته هي جو ڪجھ دل جو تسلسل آهي اهو خدا جي ذات سان آهي ۽ الله هر مؤمن جي دل ۾ رهي ٿو ڪنهن جي دل آزاري ناهي ڪرڻي ته يقينن انهيء تي اسان جو هي ڪرونا مشاعرو عيد ڪرونا مشاعرو پنهنجي پڄاڻي کي پهچي ٿو. مهراڻ ٽي وي هميشه اوهان جي لاء ڪوشش ڪندي آهي ته نئين نڪور شاعري، نوان سگهڙ، نوان اديب اوهان جي سامهون آڻي. انهيء تي پنهنجي ميزبان عاجز رحمت الله لاشاري کي اجازت ڏيندا. اسان جا اهي سگهڙ. وڏي مهرباني علي اڪبر اداسي اوهان آيا سردار علي سائين ادا احمد علي توهان جي مهرباني لک قرب وڏا وڙ عيد پڙهي ڪري توهان اسان جي مهراڻ ٽي وي کي ٽائيم ڏنو ناظرين انهيء تي موڪلايون ٿا يار زنده صحبت باقي الله وائي.